ڏسو سارنگ ۽ سپنا توهان ٻنهين سان اسان جي اميدون جڙيل آهن. دل لڳائي ڪري پڙهائي ڪيو ۽ هڪڙي ڏينهن پنهنجي پپا جو ۽ منهنجو خواب ضرور پورو ڪجو. امي، جڏهن پهريون ڀيرو تون ۽ ابو اسان کي اسڪول وٺي پئي ويو، تڏهن کان وٺي توهان جا اهي جملا ٻڌندو پيو اچان. دل لڳائي پڙهائي ڪجو. توهان سان اسان جون اميدون جڙيل آهن. هڪ ڏينهن ابو جي ۽ منهنجي خوابن کي پورو ڪرڻو اٿئو. بس بس هاڻي گهڻي ٿي مذاق. اسڪول وين اچڻ واري آهي، هلو ته توهان کي ڇڏي اچان ٻاهر. پپا جو آ. مان باقي ڪنهن جو آن، ابو جو ته آهيان. هل اڳ ۾ ٿي هاڻي. ڪل ٻه ڊبل هئا، هن مون به هڪڙو هو کائي ويو، هاڻي پڻهين ڇا مون ناشتو ڪندو؟ تون وري ڇا ٿي ڏسين، اهو هڪڙو تون کائيندينء ڇا؟ اري! هنن ٻارن جو مان ڇا ڪيان؟ امي ابو لاء ٻيو هاڻي ناشتو تيار ڪندي. ۽ خبر اٿئي ته ابو امي کي ڇا چوندو؟ ڪا ڳالهه ناهي شميلا، اولاد کان وڌيڪ پيٽ ٿورئي آهي. شمائلا، ان کي ٻارن جي حرڪت نه چوندي ڪر، اهو ته ٻارن جو پيار آهي. اهو ٻارن جو پيار ناهي، بگاڙ آهي ۽ تو ئي ٻارن کي بگاڙيو آهي. نه چئو مون کي. جي پنهنجي ٻارن کي ڏاڍ ڏپٽ ۾ رکنداسين نه ته اسان جي ٻڌندا به سهي، نه ته ائين ئي هٿن مان نڪري ويندا. شمائلا سائين، پنهنجا ٻار بگڙيل ناهن جو انهن تي دڙڪو ۽ دامان ڪيون ۽ دڙڪي دامان سان ٻارن جي ذهن مٿان اثر پئجي ويندو آهي ۽ پوء پڙهائي لاء ان جو ڌيان نه ٿيندو، صرف هو ڊڄندا وتندا. منهنجا به سونا سائين، ڊڄڻو ٻار ڪهڙي ڪم جو، نه پڙهائي ڪري سگهندو ۽ نه ئي معاشري ۾ رهي سگهندو. خبر اٿم. هاڻي توهان فريش ٿي وٺو ته مان توهان جي لاء ناشتو تيار ڪري وٺان. منهنجي لاء ۽ پنهنجي لاء به ته سائين تيار ڪيو نه. اوڪي بابا اوڪي.